السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الفيديو ديال اليوم، معكم خوكم ياسين، واليوم إن شاء الله غادي نشرحو لو مومون. بسم الله على بركة الله. لو مومون كنديفينيوه، نكتبو أول حاجة لا فورمول ديالو، كنديفينيوه ب لو مومون تيغال على فورس فوا لا ديستونس. فوالا، هادي كنسميوها لو بغاد لوفي. اون فيت لو بغاد لوفي هي هاد لا ديستونس دي، مي حنا الفورمول كلها كنعيطو ليها بغا دو لوفي. فوالا كتكتب على هاد الشكل. لي زونيتي بيان سور اوتر كولور، لا فورس بالنيوتون ولا ديستونس بالمتر. دونك لو مومون غيكون نيوتون فوا متر. فوالا هاد الشيما غنشيماتيزيو لو مومون. دابا هذا واحد لاكس نوتر، عندنا فيه واحد لو بوان او، وهنا كاين واحد لو كور. اون فاسيبوزي كو هذا باب، هذا باب لاصقنا مأكخوشي هنا. دونك الى ابليكينا واحد لا فورس اف دو سيت فاسون، واش غادي يوقع على هذا الباب؟ وكان واحد لا فورس اف هنا، دونك الباب غادي يدور. دونك اش غادي تجينيغا عندنا؟ اون فاجينيغي ان مومون. دورنا سيبوزون كو درنا واحد لا فورس دو لو بوان اوبوزي، دونك الي انكاستخي هنا، ودرنا واحد لا فورس دو سيت كوتي، دونك غنكري انجينيغي واحد لو مومون لي غيكون في لو سونس اوبوزي. فوالا سي سي سامبل. Donc, on a des petits exercices comme ça, mais je ne fais pas bien le moment. Donc, on a la console, aïe, tout est à 5 mètres, on a la force de 1000 newtons. Mais appliquer aussi une application directe de la formule, donc le moment est égal à la force fois la distance. Dans notre cas, la force, il y a 1000 newton fois la distance 5 mètres, donc le moment ça va être égal à 500 newton par mètre. Nous avons le katani. Le katani, c'est un redoubel. D'abord, il y a la force qui est perpendiculaire à la ligne avec le corps. Donc, on va supposer que la ligne d'action qui est là. Donc la force ديما كتكون موازيه ليها، كتكون باردون متعامده ليها. دونك لا لين هكا كتكون متعامده. دونك هنا سني با الكا. هنا واش غناخدو هاد لا ديستونس ديال 5 متر؟ نو، حيتاش لا فورس كيما شتو باراليل لهاد لاكس. دونك غناخدو لا ديستونس بيربونديكولير اللي هي 2 متر. دونك ربطو ليها البال مزيان هادي. يعني بزاف ديال لي ستوديون كيوقعوا في هذا الخطا. دونك اون فا بو شوزيغ لو، حيتاش لا فورس تبدلات. وكاردو شوفوا في هذا لو كا ملي كتكون لا فورس بيربونديكولير كناخدو هاد لا ديستونس، مي هنا لا ديريكسيون ديال لا فورس تبدلات، ولا لا بيربونديكولير كاينه في لو سونس اوبوزي. دونك غناخدو 2 متر. دونك لا فورس تيكال 60 فوا 2 متر، سا فا دوني 120 newton par mètre. Deux le troisième cas, on a un corps qui est 5 mètres, mais il y a une inclinaison. La force il est appliquée de ce côté. La force, on va le donner, c'est 80 par exemple newton. Donc, on va voir finalement perpendiculaire. Le point vient là, il y a la ligne d'action ici, à la perpendiculaire, il y a une distance. Sauf que, maintenant, on a la distance de 5 mètres, mais à la distance, maintenant, on a une couche à la distance. Mais ici, maintenant, donc, à Chirandiro, les vidéos précédentes, on a le calcul trigonométrique, donc, on a un jibo, on a donc, إذا كنتو عاقلين بأن باش نلقاو هاد الضلع
عندنا اشنو عندنا طونجونت عندنا الوتر وعندنا واحد لونغل دونك اش غنابليكيو غنديرو بان المقابل على الوتر اللي هو 2 متر كيساوي سينوس ديال تيتا اللي هي 30 كادون حنا غنقلبو هذاك يعني غنديرو سينوس ديال 30 في 2 متر شحال هي كيما سينوس ديال 30 2 يعني 1 يعني هاد الطول كيساوي 1 متر دونك فوالا هاد الطول ديالنا لقيناه 5 متر بلس 1 متر هي 6 متر دونك لو مومون كيساوي 80 فوا 6 متر كيفاه 80 فوا 6 متر هي 480 نيوتن بار متر فوالا سي سي شفتو بان المومون هو اسهل حاجه هي ابليكاسيون ديريكت ديال لا فورمول كنجيو دابا لا كونفونسيون لي سين لا كونفونسيون هي لي سين لي اتفقنا عليها لي متفق عليها كنقولوا بان لو مومون اي بوزيتيف الا كتكون الا كتكون ديك لا فورس il tend le corps au sens trigonométrique donc le sens trigonométrique هو هذا دونك لو مومون الا كان ديك لا فورس كدور لو كور لسونس تريغونوميتريك اللي عكس عقارب الساعه كنقولوا لو مومون اي بوزيتيف لوتر كا لو مومون اي نيجاتيف او سونس اورير دونك او سونس اورير سي كوم سا دونك الا كانت لا فورس ديالنا كطوندي لو كور لو سونس اورير غتكون هنا نيجاتيف لو مومون اي نيجاتيف نمشيو دابا للمومون سكالير le moment scalaire ou le moment par rapport au point O égal la force F ça va être égal à la même formule mais là c'est plus ou moins la force fois la distance et là mais qui compte scalaire c'est le sens égal le mouvement wesh positif wesh le sens trigonométrique avec compte positif wesh sens horaire avec compte négatif Le moment vectoriel, qu'on définit à la chèque, M, O, par rapport à la force F, voit le produit scalaire, il OA, le point A, OA, produit scalaire, de la force F. Voilà, on peut développer que OA, il y a l'intensité de A. Fois l'intensité de F vecteur fois le sinus de l'angle limitant sinus de le vecteur OA ou le vecteur F voilà un variable par rapport le moment scalaire au moment vectoriel et là ce qu'on trouve le signe ce qu'on trouve le positif ou le négatif là mais le signe est donné par la formule même et là quand la force positive je explique le calcul mais le moment est positif quand la force négative directement je explique négatif donc je n'ai pas besoin le sens du moment donc voilà ça me relate le moment quand tu me confirmes le moment où on sert donc c'est comme تشدو هاد لا فورمول ديال البغاد لوفيي وتطبقوها على لي زيكزيرسيس ديالكم فوالا لا فيديو ديال اليوم سالات نشوفكم ان شاء الله في فيديو الجاي في امان الله